الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. وقال تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. وقال تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ما يمنعك فهم رديس ما يشاء شو بني ساو بني ترد فجيه قنثام سيدا كاريغو ما يثام مناك فهم افتار ردي هكشان دا ساو سفورك كني فيدا ما يكوم اچو سو چو غني منم امسل مكنا ادرا آتر تايبا ميشي مناك فهم افتار ردي منم خيتو سو نم منا ويشاما تايدر سو ماوان تايدر وات اتر دو يأي ناكو خيتو سو فاور رو فاونه
أسوكم مني أفابا مصر فتا با كتنس أفابا فتا جسمان كتنس مرمى دنائي كوي أفابا مجلس تيغتا بني الله كي بنداسين بنديسين أفابا مجلس أما سم فتا با مجلس جس مجلس تا دنیا مسو آخرت کی کانا با مو یو دربا بلکہ گناہ وے گدر مجلس تو مدد کی ہنگ دا بنی گناہ کی مجلس تے ہنگ بسی ضروری نہیں اللہ کی بندہ بندی سی کسی ہوندا گناہ دے پھسی گدا وے افتار دی نبی یوسف علیہ السلام نے فرمایا نا اللہ کی نہ فرمایا سو گناہ دے ہنگ ہے تو مدد پارا دے نہیں سی گدا وچ کوئی لمحی میں ہی نہیں آئی سانت ایک دم اما سن تھمو ہے کہ منوں دا اللہ دن دعا تو دنیا اللہ ہی مسلح کر بھی ہوئے تھمو ہے دعا تو دن اللہ رب العالمین یوسف علیہ السلام کو گناہ دے کل کی لیکن ساتھ ساتھ یوسف علیہ السلام دعا تو کی وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ فَأَكُمْ مِنَ الْجَاهِلِ یا اللہ کری گمبا نہام آئی بنے نو پیشن آئے کہ مکر فریب تک آئی کو کنوید بتا دی لعبت حمید بتا رہ دی ایسو علاقبت تورورنی نیسی نیر وکم من الجاہلین مسیح کے اکیل بلے شنیر مرم ادنا ای کوئی کسی وفا ممد پھم بدا کوئی مجلس ہی دا علاقبت ہمو ورم بتا رہ دی نبی عیسیٰ علیہ السلام کی سنت نکسی موقع طریقہ دا حوبتا جہی دنیا حدار وقت کسی بھی مفہم دا ایمائی پانا کوئی پھتا بلیر چھو یا من لیبتا آسو علی مولا من لیبتا آسو کہیں کوئی علاوہ تھا بگا ہم تورو پتا رہا دی جس مفہم دا نام پھم گا ادوی مفہم ادوی نام گھو گتا چکا دا بنی ادوی مفہم تھا بگا دا بنی جیسا کہ یوسف علیہ السلام نا زولے خائی من آتے زولے خانا اللہ تھا تو بنایا چیل کے دو مفہم تھا دو مدو ادو مارے تھا دو کتا ادوی سبنا مطھنگی اما کا دو دائی ہی نبی دمتا اللہ مکوئی کی مکرو فریت تکی دی اللہ بکن بیوائیں دعا تو بدو ادو مہلنا اللہ دعا تو بنا اللہ عصد مجلس تکی بجو حل بکن اب دارا با نبی سنگی واری تاوہ کی مطلب سے اسی نب سن نوائے بھی دا مکنات تھی نبی نے کرم آئے در گناہ دا کی ہنگی کرم آئے در اللہ کی مہلنا کی جو انجل کی اسی دیکھو کی پارا یا اور کی شمس انشاءاللہ سمین دو سے وقت اکوئی کی پنسی جی دا گناہ کی موقع نہیں اللہ ابن آبا کوئی کی زندگی اس نے کوئی دیو اللہ ولی اس نے تیسے آخری زمانے میں مت نہیں کوئی سی نہ ہم سے کوئی چلو جو تن مرے مدنا گناہ کی مواقع زندگی ای کوئی سی ہنگ دن لاپ نہ لے تے بنیا با ہنگ دن لاپ نہ لے کے تے بنیا ای نہ قران پاک کی منوں دگی آیات کر تک سن جے کی آیات ہم سے نہایت سے من کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا الله پاک پروردگار کے عالم میں مت تھے کوئی ایمان پر کھڑا ہے ایم کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اے کوئی نہ نہ اور یہ مقصد تھا کہ اسی کلمہ سے فرق کرنے ہو جی کس علم نے مت اندر سو علم نے مت اندر نہ پھا بھائی تنجری نے ہو جی نہ ہو کہاں ابے نہ مقصد سو علم نے عشاء کی ایمان تو تجدید ہو رہا ہے ہے دی ترو دا ذات ہوئی دو مطلب کلمہ لا الہ الا اللہ سے پارو اسو بھی نا دوست جد دیو ایمان اکم بی کسرت لا الہ الا اللہ نا کوئی ایمان دو ترو دا ذات ہو چین ہے لبا جس طرح طیبہ می واضح نن خرق پتا رہ دی ایرو رگا واہ دو پنا اخشان تکھر پنا ہوا ادو مائد رہے طیبہ می ننگ ایمان دو ترو دا ذات ہو چین ہے لبا کہیں گناہ دا فتح بمی چنگتی نروی مرمنا اشاد گناہ گیا اثرات اما سو نحوش دو لو کھلا کنی مرم ادونا کلمہ طیبہ یا مسور ہوئی بنا ادو گنا ساگ ایمان دو ترو تازا تو ہوئی بنا ایمان گی تقاضا کریگم با دیپارمنان دے کوئی نیر نیشن لو بتا رہا دی مائی دیپارمنان دو گی لو دو گی مطمئن نیو نیو نیتی مطمئن نیو پنسی لین درو نحاک کی نچا کریگم انیورسٹی دا ایدمیشن لو بتا رہا دی یونیورسٹی کے میں نیوم نیتی لئی ابا ادھے نیوم نیتی ہے تو فولو تو جمع ہوتا نیا ابا کرے گا میں کلاس تھا ایتین دا ہوگی تو میں حاضر ہوگی تو میں تم دا میں کلاس کار دا لئی لئی نے تھا ہوں میں ریکار دا ابا میں ممنگ لائی کنی رو یونیورسٹی دا ریجیشن تو ممنگ یاو نیرو یاو رکھ سلکا نیا ابا اللہ وحدہ لا شریک لہو
بوي كوينا الله نهايتنا عبادت في متك شعب نهايتنا كوينا يقرار تاو ہے شن نسو پروکاش تاو ہے ثمائي منمد سعودي فاجب ثمر ہے اللہ خطنی سارا جانا سلے عبادت کی بندگی لائق تعظیم کی لائق سمان کی لائق اللہ کی ذات تنی عبادت کی بندگی لائق اللہ کی ذات تنی یعنی کوئی شکار تاو ہے شکار تاو ہے مطمدا مومن ہوئے لوگ مطمدا اللہ نا ای کوئی دا احکام کی بھی رکھ لیا University the admission law of the university, my new unity, tag ever rule, tag ever so my leg, the mace, so my leg, the neck. Now, what is the nobody and school of labor to Sakari? Nobody the admission law of the Nahakim and my Cholini Raw. Choli Brenne, Choli Raba. Guardian is a man, my Choli, the mind Choli Dorda. Mine are Choli, sir. Take out of my dinner, I quite get a lag of Bandawari. یہ چند جمع عام انسان دینا تھے اب ایمان والا نے اب ایمان والا کی شان تو ماننی جس طرح نبودہ جگہ نہ ہوں مانگا ہوں میں ایڈمیشن لوگ تار دی ماں باپا نے چند نہیں مدد چلے وہ نرگا ہے بھی یار کنے ہوگا جن نہ یاد ہے ہمائی رول لے یا با تھا درا ہفتہ درا کھایا نہیں کنا مکون نہ بائنا نہیں رکھ فون دور سے لوگ لگتا نہ تھے اسم ہے اتنا قرآن مسلم دین سی ایک شریعت سی ایک لون ہے اب پونسی لیل بگی لو نبا کنانا سن لکبا آسمان و زمین مسلمک و مپو اللہ وحدو لاشن سن بل لو دو ادوی لو دو بو کبھی قرآن ہائیں کبھی قرآن و حدیث ہوائیں کبھی شریعت سو ہائیں اے کوئی نا اسی لو نے پونسی لیل بگی طریقہ کنانا سن لکبا رب زل جلال سن لکبا لو دو دو نبا جس طرح نہا کہ آنا نما اسکول ہم دے ایڈمیشن کا روتا دی ادو اسکول ادو کی نیوم نہیں تھی بار نو بودو کی نیوم نہیں تھی تو ماری دا نچا چولی مدودا نا کیا مدودا نے ٹھیک ادو مائنا سیدھے تائیمنگ میں نشے مناو اللہ وعلا ہو لا شرک لہو جس کے قبضہ قدرت نہا کہ ایہا کے زندگی لے لیبا ایہا کے موت مسوک حیات مہا کی فیصلہ میں تو ہی نو ایک دور با ادو کو با وحدہ لا شرک لہو گی نظام مہا کی نیوم نہیں تھی تو مانی فم یا فم تھوک رو دائشا تھوک رو تھو یا با ای کوئی سی ایچم جب اللہ مخلوق نتا با کوئی ہو دو سو اللہ مخلوق نتا با جیس ایروی سر بے کوئی نے لے دن چار جمع دو سو اللہ مخلوق نتا با میں اچھا نو تھوائی یاور امنا با لے لو بے تو تو تھوائی کو امنا با ای کوئی اچھا نو تو تھوائی یاور امنا با لیکن ای کوئی کو مخوئی مانا دے میں سی رہی لوئے جا با لیکن ای کوئی نے سی رہی لوئے جا ای کوئی نے سی رہی میں تم کی پونسی دا کبر دا بھومنا کبر کی سوال جاو اسے مانانا لیرم بیتا نا چاہی مانانا دونا سلی لو ایک دی حساب کتاب ہے جمع شیرے لو رہے کسا خطا دنیا ہے تو پہ مخلوق کی تائب ہے انہیں سن جنات تا تب دا تو پہ کسی مخلوق کی حساب کتاب ہے جمع شیرے لو رہے کسا خطا چارے تھک لے مائی لو رہے کسا خطا لیکن ای کوئی کی دیا دو مائی لو رہے بنا تیشنو سی ای کوئی نے ایمان کو رکھ رہے اللہ نے ایمان کی بدلا دے کوئی دا مکتے جنت سیم سارا تھا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ تسیمو اللہ رب العالمین اشترا من المومین انفسهم و اموالهم مومنی ثوائے مسوم مال مسوم جان اللہ نے لے کے سنیا با کریں بدلا دے بے ان لہم الجنہ دے بدلا دے اللہ نے جنہ سے مسنے جان مسوم مال اللہ کی با اے اللہ نے ہائے بدا دی متوں نئے بندہ نہ پیش تو سنیا با جان سو مال سو پیش تو اے بندہ اے نہ ادو کی بدلا دے نہ کوئی دے جنہ سے مسنے ہے مرمدن اللہ کی بندہ سی بندی سی ای کوئی نوما اللہ کے حوالہ نہیں کوئی کہ حلم میں سینہ دور سے اللہ دا سینہ دور میں قبر دا سینہ بہائی تھی اللہ کے حکم کی متوں کی نفہم جل بہائی بنا تو اللہ کے حکم نس کوئی سے چاہیے بھی متوں کی نکری بھی وار اللہ نے دوگا نہیں اللہ نے فرشتہ ہے نکری حکم دوگا نہیں کوئی کھن گو رکھن دیا مرا مگدو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پیرہ میں قبر دے ہنگ بسی کری کری آمان نا کرم کرم دنیا دا آمان کا ہو رہا قبر دے کیا زابطی ہنگ نے اب سے لوئی تاغم نا ادو کی مذاکرانی کوتھوئی سے غفلت کی شکار ہوئی سے سترو ترہ دوست ادو اللہ کی حکم خواہدہ کہنا چوبا ایمان ایمتوں دا نماز نہیں نماز ہر سکر نہیں کوئی خواہدہ ہیں کوتھوئی سے جل خیر رسی آئے تھے فوراں نہیں آنے اب چاہی دا مقنے کو اسے آئے تھے جس کا تب رہے نماز ہوتی آئے کہنے چومی میں سب سول گیا ہے کہتے ہیں ہدا یہ رجاہ ہو رکھو سی دے دم ہو رکھے تھا میں سب ہائی نہ بنے ہائی دے ہائیت نے ہو گیا چھائے رہے کرے گی تائیوان میں نفس پودم یاری کہنو ای کوئی نہ لئی نہیں سینے
ইকল ইচাই নাও বাই এক্সিডেন্ট গো সিহরি মাইছে মাছে সিহরান খান ঠোক ইব্রানে মাই মেমিনদে বাইক স্টার্ট করে ঠোক ইচিছে মা হালারো এর খান ঠোক পড়াবা মারিন বাখানে নোয়াই নি নিথি ঠোকাই রয়ে ঠোক চলি না আদে মদুন দা হালো রে তো ঠোক করে হাই না লেকিন মান নিমদে তো মা কই দে চাকি বলে সিনে আর ওই দিয়া মারা মদুন আল্লাহ কি বান্দা সি বন্দি সি ই কই থওয়াই সি মমন লাইক রপনি আসি কি থওয়াই সি মামুলেতে আসি কি থওয়াই সি আসিবু আল্লাহ কবি নোয়াই আন্দর মি কবি হওয়া পি তো মে আজা পি তো মারা মদুন ای کوئی اللہ کو تم یا نہ ہو نہ ہو سی انشاءاللہ یا سی ہو انشاءاللہ یہ وہ لو پاپ ہے سب کا اخر اس طور منو وکار دی نہیں مو مسنا جو نہ ہو کہ میں جو بھی نہیں دسوئی سن لیکن ای کوئی مقصد ہے مو یو رتا کے چا میں تک پہ ہو دو پ ام سن ویڈیو کا پس کی خطر ہو ابتا دی خرید تے کوئی پھنگ روئی نہیں سن اسی دے لاح حاصل ہے ویڈیو ور پوچھ چا ویڈیو ہے پھ تھل برو لیکن آئی نے ویڈیو سیم لگا ویڈیو ہم نے نہیں لگائی کہ کچھ چیز کریے نہ اپکارنا نہ کچھ کارنا فضول نہ ہو مر مدنا ای کو قران نے تکبیر کریا ہے نا من کان یرجو لقاء ربی کنا گم منا ہیں سیرو متوں دا اللہ گ اون نہیں ہائے وہ کی تھا جو یقین وشس لیتا دی مائی تو ہمس نو کچھ کرنا دنیا لے گئی نا سیدھے ایمان کری دو کوئی فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا سیمول بھی میں نہر مت خود اللہ نہر می افبا عمل توجہرو نیکی توجہرو اللہ سو لورو بالغ نپا نپینا نماز مت منگا سو لورو رمضان کی تھالا مت اندر رمضان کی روزہ ہے لورو حج مسوں زکات پی اورو انا کل می سنگنا صدقۃ الفطر پی اورو ادلا کو مت اندر رمضان کی متوں دا سیپن نمک سے شریعت کی حکم نہ بھی شنو سے اللہ کی بندہ سے اللہ کی بندی سے ای کوئی یادب سے یادب ہو نہ سے ہوا ای کی تھموئے نے پاندب سے پامندب ہو نہ سے ہوا شاک لاما پوما تم دنے ایسا ہو دین تو خوک پرن چا چا ان کو حاج ہے ای ای تھموئے نے چا چا کہنا ہوا پوک سی دلے منم سی نہ آئے جاو دیو نہ آئے نا یا ای چیمال سی نہ آئے با موزان آئے حیب نہ با لیکن موزان آئے نما با پوک خالی تھم برابا ہاو رسو ہاو تا تو کہتا نہیں فیٹر سانتی فورا لگی ہے اور تو بہتا اللہ کو خوش کرنا پڑتا ہے چاہے آپ کا دل چاہے نہ چاہے خدا کو خوش کرنا اپنے رب کے سامنے جھک جاؤ اپنے رب کو خدا مانو معبود حقیقی مانو مرم مدنی چنو سین اللہ کی بندہ ہے بندی سین اے کوئی چانی کسو چانی کسو چاہ کی مطلب یہ ہوتا انسان ہاو تر سنگا ہے او در سوش آیا او در سو خیتر دی چادر لی دنا آگا بھائی دی کوئی سو خیتر دی سونجن چی ہائی منا خیتر سونجن لوان ہے دی نواز مطا مہا اس دی سونجا با اشرا سو ناک سو بیرو نا با تاجی سو سو رو نا با اوابی سو سو رو نا با بارو دسوی سو مارو نا با قرآن پاک سو تلاو تو رو نا با مانگا سی خیتر دی تو بیائی دنا تو سیا با مانگا نم ہاو درے انی دور سو تو با ইকোই দি লায়ে সৈদান নাই নি মঙ্গা সুদার দি আই নি ইতা সেম সেমান কেন আই দি মায়াং লগি ফরো গম লে দি নে খাদি খারা সৌদা দি সুন সৌদ নে ফাইয়া না হাই বম মে ইবা আদু কারাম ব কুরআন হাদিস কি ইবারাত না হবো আই না দলিল পেশ ফিল দো আল্লাহ সু রাসূল ই ওয়ার দি চুম ইবা কাইয়ে মুসুম আল্লাহ সু রাসূল হাই ব্রো খাদি খারা সৌদা দি সুন সৌদ নে ফাইয়া কারাম কুরআন দে ইয়াওরা কারাম হাদিস দে ইয়াওরা کرم دین کی کتاب تے اور نہ ہو میے کی لفاظ نہ بتائی بن میے تائیں بن میے دھوکا نہیں اب جو کرائے دے سیدھا شیطان نے نفس تو دے لگا ہے وہ ہوتا کھو میں ہے وہ ای کو نہ ہے نہ با اما سینا ڈرائیور سینا نے مانو دے ہے نہ با ادو ہے اب کو نہ ہے نہ با اب تر با مر ما دو نہیں غلط نہیں جو بھی ہو نماز متن منگا نندرے انن بدو ادو دے تم ہو انن بدو ادو دے ہو ابا
ادي متوم دا الله دا دعا تو الله اي اور پس نمبر وای ادو سی کرے نے خل گنوائے نماز متن ماس ولو نم دے ادو تانی سوسول سورے سوسول چوند دل لے مرے مرتنا اے نہ شے ہائے دے سی نے ہوں ایا تنا گمنا اللہ دا اونن ہائے وتا جتا دی شیروے متوم دا فل یعمل عملا صالحا افبا من تو ہو گدر ایمان پورا وے متوم دا کوئی دے نہ ہوا مذکر بنو فرس سنگ فرس سنگ ایمان دے کھوائی دے نا چو فرس کرم بنا با نماز نے بچنو سا نماز کی مقابلہ دا روزہ کھتے ہیں ہن دھبو فرس نے حج سو سکال سو کھتے ہیں ہن دھبنا با کھوائی دے کہ نا پاور فرس کی ایمان دے کھوائی دے نا فور پاور رسی نا فرس کہ نا نماز میں تماغا سنگا بچنو سا فرس کے سی لوئے فرس لوئے مان اپنے دے فرس سی دے سو دیفارس لے رہی سنت موقع دا سو دیفارس لے رہی سنت موقع دا دے کھوائی دے رچو سنت موقع دا کرن منو نماز تا فجر کی دوی رکا سنت تمام سنت موقع دا دے گی رچو رہی اسو مائے دے دنیا دے جو تو فرس فرس آئے لیری مائی چھے لوئے مکتا ہے اچھو با فرس سی نماز با تماز نام سبحان مرا مدنہ اچھو با سی پاہے ہو سیا با نا کن ہائی درانے پیر پائے دے اچھو پیر پائے دے من ہائی درو اگر اتار دی اچھو با فرس تنا پائے گے دب سے اللہ رسو اچھو با تو پائے وین ہان ہائی جا بھی ہے قرآن دے تیرا سی بار ہائی رمنا قیم الصلاة وارت الزکاہ ہن نمت ہارے تو کھوئی نتے نے انیت تو کھوئی نتے اہم لکھ تو دورن ایک دوی تین آئے دنے ایک کاسی بار نتر تیرا سی بار قرآن دل آئے مفسرین چنی ایلی میں نماز سولو نماز قائم تو ہائی سے اگر اتار دی اتو پا فرس سنگے اتنا کن نہائی دے جی اتنا بار بار ہن نہ نہیں سنگے جتنا نماز سنو تھانگا اگر نہ نہیں نہائی جب لیلو ایمان پورا وے مکم دا خواہی دا گئے نا اچھا ہوا فرس نماز مطم منگا سنگا اگر مطم دا رمضان تھا اللہ کو دا رمضانی فرس اچھا ہوا نہیں روزا رمضانی روزا ہے لوا با چہی دا مک زکاة پی بینا پرلے میں دکھلا دو اچھا ہوا فرس نہیں لیکن اسے نماز دا مطم دا نہیں لیکن نماز دا سو لگا جائے کہ انہا کن میں نے زکاة پی دا دیا رو ہے اگر کھائی نہیں میں سام آرے میں اچھا ہوا تو آدھا تھا ہو رہے اگر جی ماں چاہ سکتا ادھر سو یعنی نا یعنی رو چاہ کھتے چاہ رہا یعنی نا چاہ مدھو تا درو تا یبا نا سو مدھو تا ایدنا ہر جی کی سلات سو آئے رہنا با لینگو سو باپور سو ادھائی ایروم اگو تو سو آئے نا ادھو بچاک چاہ رہا ہم پتھن چاہ رہا ہے اتنا اسٹینڈر نا چاران دا ایدنا آئیتیم ترا چاہ گئے سولان دا ایدنا ہم ہو سکتا رہا ہے کرم انچا کرم انچا نا چاران دا ایدنا دی آئیتیم ترا چاہ گئے رہا ہے این ساتھ سو مکھلہ نہیں تھا وہ امنا نے میالی انجلو آئے امنا وہ کن نگو آئے امنا وہ مسئلہ کھر یا نہاں رکھو گئے میں ہی ہم آپ تبیدہ ہاو کھری میں ایسی ہاو بچاو سنگی تاریخ تو میں شام ایسی تو میں عوامی کو میں چاہیے لائن پھن تھونگی نہیں یہ پھسرے پھر تو ہے مرا مدنائی نے حجر ایک سیم ایسے قرآن کی آیتوں سے تک بھاپتا سی من کھانا یرجو لقا ربی فلی عمل عمل صالح بس ہی میں چیئے نہ پائے رسی انشاءاللہ کوئی بیرا پارو نہیں انشاءاللہ کہنا ہے کہ منہ اللہ کا ہے سیرو تم تو انہوں نے کھنگ بتا تھا جب تھا بتا رہی فلی عمل عمل صالح تمام مومن مسلمان ہے کوئی لوئر مقصی ہے ایک سیرو میں تم دا اللہ کے مانگ لے مواجہ تھا جے درو تھا جے ربنا با کبر دن منکر نکر نے سوال جو آتا ہونے تھا جے درو تھا جے ربنا با سی الگ بات نبی کوئی دی تیاری بھجن تھا ہوتیا با سی کوئی کب ضروری نبا لیکن ہمارا نے سی کوئی تھا جے ربنا با عذاب ہوئی نے تھا جے ربنا با نوائی ہم نے تھا جے ربنا با لیکن کنائی مقدر دا کریم اللہ انکھنی مرمد انا امم با کبرت دا ہنگائی علماء نامسل قرآن ہے چجد آمد کا ہوسی اللہ نے ہر میں آئی کہ انہوں نے ہر کر دی لینا خالی ہر لاکن ہر میں آئی نہا کی مرو مپام کوئی عزتہ نہا کی وجہ گرو پیر مرشد کی منا کے چپا دنے نہ ترک آنا کو منی مطا گی نہ ترک نچانو پی گی یہ مدر چپا دنے خالی ہر چپا دنے چپا رو چپا دنے ہر چپا چانی آئی تھنی آئی مشتی پونی نمو پونی بسکوت پوگنی ادا ایم بوتل امانی کا پونی ادی کی اسٹینڈر زمانہ دیتنا بسکوت نے یاد رہا ایم بس متوتا ہے جی ہاں نہیں تو نہ تھے فرشتہ ہاپ دو
ادم دور چلی نا بھی کوئی چاہے دنیا کی فجوی دکھے نہ اس دی لوے نا ایو بھائی تھنگیا با تاک مدد کر دیا با اللہ اسی اور پتہ نہیں سی اس ناری میں صاحب چیل مند نہیں جا تھنگو با تو اس نہری مسی اور دا ایدا اتے دی لوے نہیں ائی موبائل ہم دوا دہی نہیں نا ادم دی دوکنی انگرا بارو بو نندنا اللہ سوال پتہ دی خوان سی یاد رہے تی خط بھی یاد رہے بھائی تین خط بھی یاد رہے تین دن سوال اتنا کہ دو روپے نے اللہ نے حیدر تین دن سو رہا تین مغم درمی کی شریعت نے اجازت کی جب ہی تن سو رہا لے پنگم دادی ہم دن سو رہا نے پیری دن لیکن اینگم دائی دادی چیم نو اور سوئی اینگنا با کن تھا مام آئی دکھتا ہم سوئی دکھتا ہم سوئی دکھتا ہم تین ہو گیا آئی دا با یوٹیوب تو کنگا با اللہ سے نہیں کہو گیا حالانکہ ادوی اللہ دنیا کو نیچا کو نہ ملی سی نیچا چیل بھی تب دکھتا ہوتا ہے گلی چاہ رہا کسو پھتر ہو ہاں నాకొంద పాంజలిన దక్కన ఆక్సిజన్ ఆయన నిషా హల్బవార్ ఆయన ఇకోయ్ ఆక్సిజన్ చాలా లేమా ఫిరై మత్ర పైసాలు ఉపరాలన హ 24 గంటా ఇ హల్బి ఆక్సిజన్ మాయం దిచం దిచి బిల్ పిడని ఎంగ 24 గంటా అంత దక్కన చెన పాంజల హల్బ అవదు ఉపక నంగల బిల్ ఎని ఎంగ ఉదన అసే పొన్న మంగ అసే కి షుగర్ అదా తో బైద మక నమా సోల సదన్ తియార నా నింసా సోర్ ఖత్త కి మిత్ కిసు థ మరోనే نان مسا اسماعیل دی کوئی گاز چرشا چم متن دم میتا انم چن گدنا دے امام سی یاد دنا لے کو بس نام دن لاسٹ مے تم جے لے دیر گھنٹا بیان کر دی ہمت کی تے بابا مے تم جے لے تو رمی اللہ نے کوئی مین اسی او شملا ہے تے کیا اللہ دی رحمت نو بابا پرائے مان نے نوار بابا مے پان دن دیو ہلی سو تے مچ ساو می دے بیرا سو ورتن بہرحال اللہ نے کوئی مین اوہل لیے چشمہ پہلان دریوا ہدا کا پہلان دریوا درو بھاپ تک تو اوہل بھی چھے کریم تک پی دیکھ دے فرین اللہ چولی آلی جو اٹھومی دیکھ اللہ کی کتنا احسان ہو جسی پی آئے نوں گا لگا گاری تھوڑا دے کریس کاپ ترو نو بھی تھی کاپ دینا با ادو کا دین مانا گروں گران آئے میں تھو کلا جن دتا ہو لی تو تھا تو لی تو تھا او تو کاپ لگا یوں من لکھی گریس نیتین موقع میں کاپ لگا ایکوئی نو بھی کاپ نہ آئے ہوگلا کوئی کاپ ترو کاپ مہتا دے با کاپ ردی کم از کم خدا کا نام تو لے لو دو چار رکعت پڑھ کر فجری نماز تو شو لو اب گریش کا پر مدد دار دے اللہ احسان نہ ای کوئی تان تان سی گریش کا پر مدد دار رہی بھوگ لگا تائیں میں سی بچی سی بھی ائے ان کا پر نے کا بدر نے کھان دے دا پھلا کو سن لے جی سی بھی کا تمہارا کا پی ائے تو چوں میں اللہ نے کوئی سی لے نہیں سی سی تمام حرکت نور رہ لے سی کیا احسان نو خونو یاد بھی سن ہم جو کیا نو ہے ہاں ہم بھی رانو یاد رہے کون تھو تینوں کے دے تھوچو لویا دے تھوچو لے تھو گیا دے اللہ نا اے کوئی کے اچھا نو بوسدا اے ان یہ مند تھا دی اللہ کی بندہ ہوں دور سے سن جی اللهم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا ಅದು ದೀವು ಆದ ತೋರಿಸಿ ನಮಾಜ್ ಮತಮ್ಮ ಸೋಲನೆ ಕನಕನ ಸೋಲೆ ಮಗು ತಂಗ್ರಸಿ ಇನ್ಶಾಲ್ಲಾ ಅಲ್ಲಾ ನೈ ಕೋ ಲೋನ್ ಮಕ್ಕು ತೋಫಿಕ್ ಬಿ ನಬಿ ಸೋಯ್ ಸಲಾಮಿ ಲೇಕಿನ್ ಥಮೋಯ್ ದೆ ಹಿಮ್ಮತ್ ತಿ ತೋಸ್ಕೊ ಹಿಮ್ಮತ್ ಹಯ್ಯಂ ಕರಿ ಗುಂಬ ದಿಲ್ಲಿ ಚಕನಿ ಬೊಂಬೆ ಚಕನಿ ಶಿಲ್ಚರ್ ದ ತ್ರೇನ್ ತೊಂಗನೆ ಆಯ್ತ ಅರ್ಧಿ ಪುಂಗ ಆದ ಒಲ್ಲಿ ಅಹುಂ ದ ಅಸುವಿಧಾ ಓಯ್ ಬ್ರೋ ಮೀತ್ ಪಾಂ ಬ್ರೋ ಸುಲ್ ಸಾಬ್ರ ಸಾಧನ್ಯ ದಿನ ವಿತ್ತುದಿ पूरा नॉर्मल नहीं ये कोई थमोय दासन पुख्ता इरादा ले दिन में छा रही ना पुख्ता इरादा थमो इंशाल्लाह अल्लाह ना हर मुसीबत पार तो बंग मम पुत अल्लाह खत्ते ने अल्लाह खत्ते ने मर मत न महा मदे मतन असा है न तुम यूसुफ अलैहि सलाम गवारी ली दो अल्लाह द महा मन मते निकी अल्लाह ने महा को जुलेखा की नाजायज वखल द के अल्लाह कल भी क्या मन हिम्मत तो दन चिर सु चेली अल्लाह दु दुआ तो की ಅದನ್ನ ಹಿಮ್ಮತ್ ಚಾಹಿಯೇ ಹಿಮ್ಮತ್ ಹಿಮ್ಮತ್ ಮತ ವಾರಿಯಂ ತಂಗ್ಲೀರಗೆ ಹದಿಸ್ತ ವಾರಿಯಂ ಲಾಯಿ ಕರಿಯೇತನ ನಿಪಾನಿ ಹಕ್ ಬಜಾರ್ದ ಚಲಿ ನಿಪಾನಿ ಹಕ್ ಬಜಾರ್ದ ಚಲಿ ಚಪಾಸಿದ ಅಮನ ಹಾಯಿವ ಕರಿಯೇತನ
ميسلون إن الدنيا كي كاربارد الدنيا كي فكرة لايهرة إخويسي الله كي دمك تيستغفار تفهمشيني ثويشني أنا من هاي بقى أسيت دار غاني سوغسينا استغفار سوليشيني هاي بقى بازار دا بازار غاري نهار سو بازار دا استغفار سولي هاي غاني سوغسينا نيبا أمسين هاي بس دار غا ما يامسي لوين الله كي ياتي بيخبرني غفلت كشكارني أدو إخوي استغفار توسيدنا الله كي يات توسيدنا هاي بقى تندا أني سبحان إباسين استغفار سوليشني هاي خرني ما توندا هاي من أما أني أمالنا أني سبحان توريشة هاي من أما أنا أني سبحان أمال توبا خرني ما توندا أمال توربي استغفار توب نباس سي لاي هيدرة لاي هيدرة ما توندا ساي هاي من نباس أسيج مند أهلري خري هاي دنا نباسين هاي با الله رب العالمين نه ننه إخوي أني مكو معاف توريشني هاي سبحان الله خري كي بكتة كي مايا أمنا الله سبحانه وتعالى الدنيا دكية شاب وثقة لاي بقي مشغول ويدنا بيجي ويدنا لاي متن بدا الله أيكون استغفار سول بدو دي بركتي نعم مزويا كوسا الله نكو ثوب بيرى سبحان الله أشينا خم بعمة مايا أمنا بيغفر غفلة كي شكار وين متن دا الله أجي ما كيده وانجل بس الله أني أم بام هاي بس لكن ساتس بازار سفتر مفهوم نه حدث لاي بام ده مفهوم نه لیکن بازار درکار دی درکار نہیں تھا پان در مفہم اسید چت لگا دعا سور بتا رہ دی اُلتا گناہ اور اُردلائی در نیکی پھنگلیس میں اب سبحان اللہ کرم بنو بازار چپائی دعا دو لا الہ الا اللہ وحده لا شریک لہ لہ الملک و لہ الحمد یحیی و یمیت بیدہ الخیر و هو على کل شیء قدیر ہر در ایک پھانا بہمت تاو دمی آئیم ہمی پھارم گانی فادر ان خمرہ ہمت تو پھو کریں گی نو بازار دا چپا مطمد بازار لے مطلع مغنی سولتا دی امک سول بدا حدیث امد لائی 2000 نیکی مغنی سبحان اللہ باغ جنت دی لاکی مطلع تبو گی دی بہرحال امک سول بدا دو آئے بھی 2000 پھنگ سمین نی لیکن پھنگدور اتنا تھے گناہ سو جتنا پھنگدور نیکی دو اتنا گناہ مافنے سبحان اللہ اتنا درجہ وہاں حلگنائی ادو افتار دی اکوئی سے آمان سو تعلق بیتا کارنے پیتے پیتے توبہ آمان یا ہم سو وارد بنے ہمان تا دا بسی ہمان تا آمان لو وزو مدھر تا دے وزو جاؤ دی ناک سو روپی آنے آبا ہبلا رو دو گول بسی مدھر دے چلتے چلتے پڑھتے رہو ملتا رہے گا نام آئے آمان یہ والے فرشتے لکھتے رہیں گے یہ تھنگو فرشتہ سے نہیں عید دور ناما سوال ہے تو ہے سک تو ہے سک نے کیا عید چک دور ناما ইকোন মোবাইল নন্দন গরবর তক পসে নম্বর হে আসমান মাসু ইরিমনি নি হয় আপ মাইছে ফতক তো লগ সোং ইসিন ইরিমনি সোং ইসিন নে ইরিমনি আদু ইকোই কি ঈমান দি ফরিশতা আনিছে নে নেকি বদি ইকোই লোলি ভাইছে চিনদে থোগরে সে ই হাই বসে ইকোই থাজে দা থাজে দে হাই জি কারি গিনো ইকোই সমাজ কি মন দ বহুত চা এসে মিলাই মাই নুফিয়ে তালাক বিথোগন হাই বা মিনা তাদর দে কিছু তো দন নাই مین تہاو در دی کیسے تو دائیں سے عوام نے چرچا نے غلط مسئلہ نے ایک دم حرام مسئلہ نے ایک دم باطل غلط مین تہاو در سے سینے ادرو اے کسی نہ اور کسی نہ نہ چھ ہرمی اچھم با بھو رے سو اے کی نہیں ہرے چاہے کھنا نہ تہاو در سے ماما ہم سن با نہ تہاو در سے کونا نہ تہاو در سے انی سین ایک دور میں انی سین پی و فائل دا دے مطابق اللہ نے آتا ہے حساب لو دور تم کھنوا مرم ادنا اکوئی کی عقیدہ چمسی نان یائی حیدن پنگائی آئی روشی کناسو تحاو درائینا کھنگا با اللہ ناسی حساب لوگ دورنی انیسی کو لیمنا پھما لیمنات تے انیسی لیمنا لیمنات تے ہر ایک کی لینجم انیسی دل لئی ربنی کھنگا با اوہن درینی اوہیتا آدھی تاورا روئے کنتا ما دیتو نا پوری کھانی نے پوری کھا سے اوہر اگر دی पुलिस उना उना कनाग में हुरान गनी रहो पुलिस की मानता हुरान लो अब कर यहां के पुंदन लोगो आई ने लोगे लोगे ने तन हाथ खींच जाए मां मां मांग हुरान भाई ना अदन तो रहे तो फरिश्ता आनी सी को बिन मांग तो हर दा गुनाह तो मन ने तो रो मयो अगर अल्लाह ना परीक्षा होए उहन दिन में की परीक्षा ने आजमाई अब ना मुजजा फुलाए अब अमल का वसी अमल साले पूरा नायर से आप हवा अमल आई ना हजू हाई सो आई घर में
بس وار لیسی کا انہوں پانکھوں کو حق تن پانکھوں کو دمک تھی ہمت کی درکار نے بولا مانی ہم آرگل ہو جائے درگی شاہ نمبر ایک توبہ سی نمیت کی توب دم نہیں توبہ آئے کو سی نمیت کی توب دم نہیں حدیث پاک تل آئی توبہ لیمان و عجب فی صحیبہ دی استفارن کسی ہاں او کا مقال علیہ السلام مرائے بک خبہ مینی اردو کم امی اردو جس نے مائے نامائے آمال دے استفار یا ہم پھنگی با ادھے میدو قیامت کی اردو مرائے بک خوبہ رہنی ای کوئی نہ آئیو گا مسلم لوران سے سوا استفار تو ہو رہا دا ادھو گا نابا ہے یہ نمیت کی تو رہا ترہ میں آمال فکر دو جائے نمیت کی روزی دو دا دی بچائے ہم حلکن دنا نمیت کی خبر جا دو دا روزی دو دا دی بچائے ہم حلکن دیا با ادھو مائی دن نمیت کی نیکی توا استفار تو ہوتا رہا دی گناہ دا سو کو کھنی توا استفار تو ہوئی فجیلت چھو بنگانی سواب سو ہوئی گنا گناہ دا نمو کھی با توا استفار تو ہوتی گناہ کوئی یہ نہائی درنے علماء سنگا ادھو نا توا تو بتا دی گناہ کو کھنی استفار تو تا دیر لان گناہ کو کھنی گناہ کو کھنی تاری گناہ رہی تر دی کہنا مگی پھت تر مگی پالا دو نیلو ہے ری دن ادھو نیا بخا میا بوئی دو ری دو ایگوئی دی ہوگو برو ہوگو فول ہوگو فول تو آری نا اللہ سو سلو گناہ سو تو گناہ رہی ملک ہوئی دی ادھو نا بکوئی آمان سے بارو دس بھی سے مارے ہی مہمانی دے فتو ہوئی سوچا فتو ہوئی بندن دسو تمہیں ہونی ملی دے ہوئی ہوتو رہنے ہو شینا بھی کوئی چند لیجے مارا رکھتا نہیں نماز سو رہتا جو سو لیا با لیکن سود سارے نا بندھون سارے نا اے پرور میں ایمان پوچھ رہے ہیں یہاں کھنگ رہنے اچھا نبی پرور رہے ہیں یہاں پرور ہائی رہنے ہائی دن اچھا وہ ماں سے مطلع کی بہتگار ساہر رہے ہیں کھنگ رہنے ہیں ماں سے کریم یہ کھنگ دے اکدم پورا اکدم بوبانی نے کریم کھنگ دم نہیں اللہ امام دو تمہیں یا رہے ہیں ابنہ وچنہ کوئی مسئلہ دے تمہیں تو کیا آنا لیکن اللہ رہا تمہیں یا بھی نہیں رہا با انہی سن تمہیں نلے میرا کدی رہا ہوتا ہے نہیں تو کھنگو دیا ہوتا ہے انہی اللہ کھنگ دم دور میں یہ کوئی میں کوئی سی دیا ہے ہے اگر اللہ انگلے دے ادنا تورسی استغفار نمیت کی عادت ایوب کا مسلم لورا استغفار کو ہوگ درن ایوب کا مسلم لورا ادنا سید الاستغفار ہے چوہ میں اللهم انت ربي لا اله الا خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك اللي بني هذا مثال شنو دقيت فوق انا فاضل دي وظيفه ما جات صوت نماز شكار صوت دعاء دي اور فاق دم ياچو فائده ني استغفار من فائده تھا وان سيد الاستغفار اي سيد ادي سردار هر ملي دا استغفار پر نماز کو کو ہیڈ اف دی پارمن ہائی نا فائنلی جاؤ فضل دوالا مرا مدنا دو فاجر گدا مین پاسنو پیچھے ہر فاجر گدا نا دنیا دنیا تے چل لے گیا تے نوم خبر چنگ دور مین کنا نشان قیام چھوڑ می رکھ دور نا اے خبر دو دا او رلی بابا اس کو تھوڑی دور ای تو اس کو بک دور اولاد اس کو دور نا کھاوا سی دنیا تے وری نا او ونی سی نشین نی او دتو کا ونی سی اللہ دی نظام میں بھید نی قدرت کی نظام سے انی سوبنا اکوے گے عملہ سے اخلاص لا نہ ہو نہ کرنا اخلاص کوئی تھا وہ توبتا دی کیا تو دین ہم سن دنیا کی کان روان مکتے ہوئی تھا دین سے کان روان دنیا سے کان روان دونی فضول ہٹ دو اور سبنا وہ فضول بیکار تھا وہ تک ہنگ با ایسا تھا وہ جو دنیا تا سکا نہیں دربا پیشا سو بھم دبا آخرت تا سکا نہیں دربا دو ہی تھا وہ تو فضول کو بیا با ایسا یا نہرون اسی دواری کی ہم دکھو ہائی درانے ہمیں دنیا تم دن لنگن چنگ رہاں لنگ بدا ادھے ہارے لپا ترا سو پیری میں تیرے ماں محنت تو ادھا پریکٹس کو ہوئی ماں کامیاب ہونا پریکٹس ہو گئی ادھو کی مہائی جو پیر میں لیکن فالتو تھا بکتا کار دا بتا بکتا مطن بھروس کا ہوئی ہے نا جو تھا ترا رکھوالی میں آنا ترا دا تو ادھو اکتار دی فالتو تھا بکتا ایک ہوئی مطن بھروس کا ہوئی دمنا لا یعنی فضول تھا بکتا ہی ہنگتا بنا اگر کری نو لائرک سوال بگی نمیت کے عادت تاریخ در لائرک سوال بہی ممی سے چاہے نکام چاہ ورسو نکیم چاہ ورسو احال ورسو نا ورسو نا کوئی چاکری تو اردن لائے شو ایتن نکھانا ایتن فمدن لے جابا لائے شو بنگلا کی با اردو کی منی پوری کی میں انتو ہے فضائل اعمال شو تھوک لے قرآن پاک کی تفسیر تذکر القرآن ہے نا مفتی کے نام سرا صاحب نے منی پوری ایمان یوسو تھوک لے ایماروں نے نپیے نبھاتا نکھنگنی اسو مائدن بنگا ہندی لوئی نے تھوڑی بناو مسئلہ مسائل کی کتاب تھوڑی ماو گوگل کو گلدے چاہے گنو فالتو نہیں ہے پھر جیاؤ منی پھر جیاؤ منی تین کھنگے اور بھی گوگل دکھنگا بار تین کھنگ تا نہیں لائن دی کھجک تا نہیں اور بھی گوگل دا تین کھنگے ہندی اور بھی یو گنا با خود تھل گنا با لیکن یہ کوئی جاتو یو دور بھی دنیا دا تے آخر تے یو دور بھی دنیا دا تے ہاؤ دور بھی نہیں لیکن اہوام دا یو دور بھی دنگا با مرے مدونا گوگل دا چاہے گوئی تنی علماء سنگی منا تا چاہے
علماء دي منات چن نبی کاری کان گوگل دل نے دعا پھر او بھاپ تاو بگیان تاو با ایگوئے سے نہ کوئی کو ہادی ہم تھبن الا اللہ بھی تائی نہ تاو میں سا سی منات تو نبی کی چن مت دے ہائی نی مما سی نبی کی ایک کون دل دم لائی مائی دو گور نو اسو دعا تو نے مما گیا گوگل کی کمپنی دعا تو کرنے سے ہائی وی گبنا ہاں گیا نا تو کرنے لو گوگل کی کمپنی تو ہائی وی ایگزام ہی ہے میں سا سی دعا تو کوئی ہے با موسی صاحب تو بار بار اندر ہاں دے ائے مزار دعا تو ایسے سن ہویا تھا دعا تو روئے تو نہ با گوگل دے ہائی دن تو رکھ لے میں لائن میں تو رکھ نہیں وہ دی تو تھوڑا تو نہیں تو وہ رے تو ہم چنگ نہ با علی علماء دے دین تم سی کا نہیں اہے بنا ما ما ہے تو من علی نہ تھا کو دو گوگل دے ما نام دے ما تے کو دو با اج دے سو ہم اٹھا پتا لے جا تو کا میں کو دو اٹھا اٹھا گا نہ با اج نہ کوئی گوگل دے چنگ ہوئے تب نہیں علی علماء مربی منا کے چنگ سی دین خنمین کی منا کر چنگی دین دب سیچ مرسی انشاءاللہ اگر توبہ سے ہمیشہ توبہ تو دم گناہ ہوئے رہے توبہ تو دم اوئی دوسر بہت پر کرنے دو اللہ سے حائی کرنے اللہ تو رکھو نمک سے اللہ نہا کی قبولیت کی شایہ نشانہ ہے ہمیں بہت دے لیکن اللہ نہا نے لو بھی انہیں اللہ کھائی جب کرنا اوہوں کا تو رہے دم نہیں آلی بول رہے ہیں جو اوہوں کا تو بھی آتے جماعت چل لیں جو تو اوہوں کا تو بھی آتے ہاں اتو پہ کسی شعبہ تھا دین کے حمل لے میں تو ہنگار تو گیا تھے ایسان ایسان وہ پیچھے نونجنا آج اسی ان کے سارے کی لوئے نے چکا دبنا حضرت یوسف علیہ السلام تو جیہاں تھے چھے کہا لائے میں کھنگ برانے چاہی ترے روایت اندر یہ چاہی ترے اما دن بھارو کو چھوڑا ہی نہیں ہے یوسف علیہ السلام سی جیہاں تھے چھے میں کوئی قصور پھنگ کی برا با کوئی جرم پھنگ کی برا با پھنگ دیا با لیکن اللہ دا ماں اصل دعا تو دکھتے ہیں مشتے کوئی ہے نبی اور چھو علماء سی ایرم تفسیر دے ایرمی کری ہے اتنا احب الیہ السجن احب الیہ ان حید اورا ربی السجن احب الیہ ان شوال جان اللہ موئے کے مکرو فریب سی کی موئے کے لئے منت دے کہ اللہ جیل خانہ دے وار سن انسو لے جرگر پھئی ہے حید اوبا اللہ نے دوی جیل خانہ یہ ہونے با اتو نے حید دو اللہ نے دعا تو گناہ کھنا با ایکوئی دی سماج سے سورا دی حید نہ با وہ نوتے تے کھرو ہے ماما سنگھ ہاری مچا مائتا نوتے تے کھرا گانا تو بدو تو گھوم دے آل نو سنا جو عشاء کے جرمی دو تو گھوم دے تھا بابا ہاں یار کہ قبولیت مکن دو حال پر دل اور دور میں نے کو ہے نہ نظر بس کا بدور پور کی مان واری میرا میں وا جمعہ کے نو میں چھے اسیدہ مقام ملائی جو نی بدو اللہ پی نے نی پا مسیدہ سدا وہ جا دین کر سیدھا سدا لائے لے شو ہے یہ دبا لیکن میسا میں نہ ہے کہ ہتیا بنے چومے نہ کہ چو پائے اونچے نہ پائے جاتا اچھا ماں کلے نہیں دی رہے میں نے نہیں دن نہیں ہو رکھے نہیں تھی نہ لفظیں کی شکر جانی دنیا میں تو نہ پوچھی دی پائیں نہیں لگا کنا سی پائیں لاتھی مہت پائے رہا تو کرے ہر یا اللہ اسے سونا بنا دے اسے سونا بنا دے اسے سونا اللہ سے سنا والا لاتھی آسان کو سنا والتا دکھائے میں ہوں دو سونا مور کے آنا وہ دوسرے اجاب کی طرف ادن ماں کرنا تو رہے اسے مثال نہ ہے تو دماغ وشواس نہیں اللہ لو ہے نہ دماغ وار سن نہ سن کوئی نہ لوند لے رہے نے اللہ اسے سونا بنا دے اللہ لاتی سی سونا وہ ہے لو سنا ہے ہے لول بچی لول بچی لول بچی لول بچی نومت کی دیا تو میں تو میں کی پریکٹس لائی تھی تو عام مینی پبلک مینی دنا کوئی نہ کوئی نہ دعا تو وہ یاد لے تو میں وار لے دنا وہ بھی رکھ رہے نیم سی نیم سی اور تو میں تم لاتی تو لاتی وہ نہ لائی لا سے سامل لگتا ہے اللہ اسے گوبر بنا دے رہتا ہے تو اوپر نہیں اسے مائے اللہ کی قبولیت کی متن دو اللہ نے ایک دعا قبول ہوئی متن دو ادو دے تا رومانا گوبر بنا رہا ہے متن جدا ماں کی اسے لاتی سے سنتھی اول ہے نے پورا کے پورا سنتھی اول ہے اول ہے متن دس سنتھی جی مانا نو سیدرا دو آتا دے نو سیدی بیدن ادو سنتھی جی دے دے تائی رمینا مکت پائی رمین مکت ستائی رہ دنا تائی بیدن کی مانا چانتو میں چانتو کو کوکوی درے نے کوک رہے سابون کے چاند کوئی ہے دینی کاری کرنے پانو کی وہیں تکھو گیا لیتی نے کری منا نہ کرائیں اما وہ چت رہے اولا میں اکرام دن دنگے کری کم دو نہیں آئی سے پوک رہے رہے کئی دور رہے بے آسوم آسوم دور رہے وہ پوہ روائی آسوم دا اللہ کو وہ دور رہے بے تو ہمیشہ میں نہ بھید لے رہی سنے نم کری گوبر بنا دے آئے بے گوبر بنا دیا نم گوبر دے رہے نم بنا دے آئے اللہ نے بنا دے اب کیا ہوگا کچھ نہیں ہوگا بنا دے گوبر بن گیا بس ادو نہیں ایرائیل میں خاص کر کے کوئی ایرائیل اپتا دے ہوشیار زبان کنٹرول تو دمی ائی مسوم اولاد اچا ایسو کی مری متا نوں تا
koi alal bawa mahare ganna kubure tu matu ko uta di ichano te te ko do mu te ko do ta are tu ro to sun ni ma ni be ma ta sun ja bo aya ma no te te pain wa to broka tu ga mara ma do ye mu ai ko sun no si do ni allah so si allah ni si no si wala ma ki shobat le ho si matam hamra jamaat ka waq lagayu karegi matam sada ho jitna ko har ar so lagi aro do اس کو چاہ رہی تو کہ تو نے دنیا تھا کوئی مدد ساتھ لا کوئی اور نہ ابھی پتہ نہیں لکھا میں فون نہیں جانی کئی چیز کی سوال ہے جماعت دی ہن بس روئے نہ سب کھم روئے گے اور بھی ادو نے جماعت کا وقت لگائے گا تمہیں لیکن جماعت چل رہے نا کو مول نہیں جا سو بھار ودی سیرے اٹھ دا کی رہنی موش نبی کی وارث نہ علی مولا ماسی سے نبی کی وارث کو سو فانے اتا دی اللہ سو نبی سنا راز ہوتا اپنی تھا مرا مدد نہیں کوئی چمی ہر عالم مانت ہے عالم مطلب چاہو سنگی دی کوئی ہوشیار ہوتا نہیں مطلب چاہ دو عالم تک لاد نہ لئیو کھنگا سو چاہینا رونو بدوا تو راتی ہو سو بیدا ورکا نہیں ادو نافا میں میگا تین ناو اللہ والا میگا تین ناو ادو اتا دے اللہ سو میں جسوا پوکھنے اپنے ای کوئی نے بارس بزرگ آنے تھی آنے یو بیر لائتا ہے مطلب دو گرے یاو اللہ نو حلی نہا ورسو ایسا اللہ کی میشن دنیا دے لئی مائی چہرہ سے اردہتا اللہ نے سنگا پا ایک بے نمازیم سو اوہو اللہ نے دنیا سے اسکو مار لائے والی شوئی بیٹ چہرہ اوبدہ ممائی چھو اوبدہتا اللہ نے چھو با ادھک مار لائے والی شوئی بیچنا سی مرم ادھنا افوا میسی صحبت لائے درنی اللہ رب العالمین اسی گواز محفیل گی اللہ نے جو امون اسی نے جو کچھ تولیر سی با ایک کوئی نسید اللہ کن یاو رہی اللہ رب